کند کوٹ ءِ تحصیل تنگوانی نزیک مرمتی کار ءِ نیام ءَ خستہ حال پل اناگت ءَ مزدورانی سرا کپتگ۔ ملبہ ءِ چیر آہگ ءَ پد چار پوریاگر بیران جبکہ دو ٹپی بوتگ۔ آہانی لاش ٹپی مردم نادراہجاہ ءَ سر کنگ بیتگاں۔ کند کوٹ ءِ تحصیل تنگوانی نزیک مرمتی کار ءِ نیام ءَ خستہ حال پل اناگت ءَ مزدورانی سرا کپتگ۔ ملبہ ءِ چیر آہگ ءَ پد چار پوریاگر بیران جبکہ دو ٹپی بوتگ۔ آہانی لاش ٹپی مردم نادراہجاہ ءَ سر کنگ بیتگاں۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کاں۔ جی بالکل مدیحہ، اے کستیں کندکوٹ ءِ تحصیل تنگوانی لاگا کستیں گوٹھ نصراللہ بجارانی ءِ کستیں نصیر شاخ نہر ءِ ہمائی ءِ پل ءِ مرمتی کار لگا، ہما کار دوران کستیں کہ مزنیں حصہ ءِ کستیں پل ءِ ہما کستیں مزدورانی چکا کپتہ، ہمائی وجہ ءَ کستیں چیار مزدوراں ہما موقع سرا ہی جاں بحق بیث شتگاں۔ جنہیں تے دو مزدوراں ہمائی حالت انتہائی تشویشناک ءَ، ہمان کستیں پنجاب ءِ علاقہ رحیم یار خانہ ریفر کنگ بیثہ، جاں بحق بیثنہ تا کستیں یک ہمائی پجیار ہمائی شناخت کستیں امداد نامگ بیثہ، دومی کستیں ابوبکر نندوانی بدھائنگ بیگیں، یکے کستیں دنو، یکے دومی کستیں ہمیں چیار مزدوراں ہما کستیں موقع سرا ہی بیران بیث شتگاں۔ وشے گندوخان بدھائنانا جزوں ہما کستیں ہمیں پل ءِ کستیں مرمتی کار ہلگا، لیکن بدقسمتی ءَ ہمائی کستیں احتیاط تدابیر کستیں نہ اختیار کنگ ءِ وجہ ءَ کستیں وقتی مزنیں نقصان بیث شتگاں، ہمیں چیار مزدور کستیں ما جاں بحق بیث شتگاں۔ ہما اگر احتیاط تدابیر کھدیں نسی تو شاید کستیں ہمیں مزنیں کھریں نقصان نہ بیث۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔